ناظرين اوهان سان هڪ اهم خبر شيئر ڪنداسين دادو کان ارادو نيوز جي رپورٽر سخي سردار چارڻ جي مريد ديرو جو رهواسي عاشق علي پٽ سومر مستوئي ۽ ساڳي ڳوٺ مريد ديرو جي رهواسڻ مسمات امبرينا ڌي غلام رسول مستوئي سان نوشهروفيروز جي عدالت ۾ پيار جو پاڻو ڪري ڇڏيو. مسمات امبرينا مستوئي چيو ته مون نوجوان عاشق علي پٽ سومر مستوئي سان پنهنجي مرضي موجب پسند جو پرڻو ڪيو آهي. هن چيو ته مون کي ڪنهن جو دٻاء ناهي، مڙس سان گڏ خوش رهڻ چاهيان ٿي. هن چيو ته منهنجا مائٽ مريد ديرو جا رهواسي ستار پٽ احمد خان مستوئي، قادر بخش، شير رمضان، غلام رسول مون کي ۽ منهنجي مڙس جي جان ويري بڻجي ويا آهن. اسان کي موتمار ڌمڪيون ڏئي رهيا آهن. اسان جي مٿان مخالفن جي چوڻ تي ڪو به ڪوڙو ڪيس وغيره داخل نه ڪيا وڃن. اسان پنهنجي راز خوشي سان پيار جو پرڻو ڪيو آهي. هنن I G Sindh, D I G Hyderabad, S S P Dadu کان مطالبو ڪريو ته اسان کي مخالفن مان جان جو خطرو آهي، اسان کي تحفظ فراهم ڪيو وڃي. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي هي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز ڪا پلاٽ 3,36,000 ڪا ٿا اور اس ڪي انسٽالمينٽ ٿي 5600 اور اب ڪرني جا رها هي اس ڪو 5 لاک پي اور اسي طريقي سي 120 گز ڪا پلاٽ جو ٿا وو 5 لاک ڪا ٿا جو ڪي اب هوني جا رها هي 8 لاک ڪا اور اس ڪي انسٽالمينٽ ريٽ ٿي 8500. پروجيڪٽ پر ڊولپمينٽ ڪا ڪام بهت تيزي سي جاري هي تو آج هي اپنا پلاٽ جلد از جلد بڪ ڪروائين فرسٽ جون سي پهلي پهلي اور اپنا فيوچر سيو ڪرين اپني بچو ڪا فيوچر سيو ڪرين بهت شڪريه الله حافظ.